سنو مظہر و عرفان آئے عزاداران من، یہی وہ شہدائے کربلا ہیں جنہوں نے حل من کی صدا پر لبیک کہا اور میرے عشق میں اپنی جانوں کا نذرانہ پیش کیا۔ مسلم بن سجاد، انس بن حارث، بوریرے حسانی، حنزلہ بن اسد، عبد الرحمن غفاری، سیف بن حارث، حبیب جان ابو سمامہ، عمرو بن انصاری، شوزب بن عبداللہ، حابس بن شبیب، عبداللہ غفاری، وہب قلبی، ابو شاسا، شبیب بن عبداللہ، حمار بن حسان، علی بن حر، مصبر آہی، سوار ابن عمیر، عمر بن جندب، زرغامہ بن مالک، اسلم غلام ترکی، عمران بن خاب، قارب بن عبداللہ، مسلم بن کثیر، نعیم بن اجلان، عبداللہ بن سبیت، عمر بن خالد، سعید بن عبداللہ، جابر بن حجاج، بکر بن حری، حجاج مسرور، عبداللہ بن مسلم، محمد بن مسلم، جعفر ابن عقیل، عبد الرحمن ابن عقیل، حبشہ بن فیض، زاہد بن عمرو، سوید بن عمرو، نصر بن ابی نظر، عبداللہ بن عمیر، عمرو بن انصاری، حباب بن عامر، حباب بن حارث، حارث بن بنہان، جندب بن حجیر، عمار بن ابی سلامہ، منجہ بن سہم۔